الحلقة الثامنة يا جماعة الخير من اللعبة الأسطورية واللي هي الكوابيس الصغيرة. ولكن يا عزيزي المشاهد، يا تاج راسي، قبل ما تبدأ المقطع لا تنسى تضغط زر ال like والاشتراك، وخلونا نخش في المقطع. بسم الله يا جماعة الخير، آخر مرة وقفنا هنا. بسم الله يا جماعة الخير. تدرون يا جماعة الخير، صدق أو لا تصدق، تدرون إلى الآن ما فهمت قصة اللعبة. اي والله الى الان ما فهمت قصة اللعبة الغريبة هذه. اتمنى اللي فهمها يكتبها لنا في التعليقات. بسم الله. كل من الغبي ذا، هذا الغبي، شفت الغبي هذا؟ مع احترام المفروض انقز للجهة ذيك. بسم الله بسم الله، يلا انقز انقز. يا ليه، كل من الغبي هذا، كل من الغبي هذا واقف على الطريق. بسم الله، يلا يلا، بسم الله. يا عمري كفو كفو، يلا يلا، المصعد المصعد سريع. العجلة ندامة، العجلة ندامة، اي والله. يلا بسم الله، قوم. بسم الله. يا عيني يا سلام. يلا يلا يلا، بسم الله. كيف مات؟ يا ليل. بسم الله، ايش طيح العلبة هذه؟ اسمع صوت. اسمع صوت. يلا ما علينا. دفني. لا حول ولا قوة الا بالله. بسم الله، يلا يلا. الآن الآن، يا سلام يا سلام. يا عمري يا عمري يا عمري. يلا بسم الله بسم الله. الآن، يا سلام. يلا يلا يلا. بسم الله. طيب يا جماعة الخير، ذا الحين لازم نجيب مفتاح المصعد. شوفوا ها، ذا الحين لازم نجيب مفتاح المصعد. ففي الحلقة الماضية حصلنا مفتاح المصعد في الدرج، هذا هو هنا مفتاح المصعد. يلا خذ المفتاح، خذ المفتاح، خذه. رفع ضغطي. يلا يلا يلا، بسم الله. افتح للغبي هذا. طيب يا جماعة الخير، بالأمانة احنا وقفنا هنا، وصراحة حاب اعترف لكم اعتراف يا جماعة الخير، غشيت الحل من اليوتيوب، صدق والله. اصبر. غشيت الحل من اليوتيوب. فبسم الله، مستعجل هذا ما ادري ايش فيه. يلا يلا. انا شفت يسوي كذا بس ما ادري. دقيقة، اجري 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 اجري. يلا اقفز. وش سوى بعدين؟ نسيت ايش سوى بعدين. نسيت والله، نسيت. دقيقة دقيقة، ليش يعدونا من هنا؟ والله مستغرب ليش يعدونا من هنا. يلا. نسيت الحل والله، شفته امس في الليل بس راح على بالي والله. يلا بسم الله بسم الله. اجري اجري اجري. يا سلام يا سلام يا سلام لم. يلا يلا، هوبا. يا حلو حلو حلو. تتوقعون نلقى المصعد مفتوح ولا مسكر؟ شفت لو القاه مسكر، لو القى المصعد مسكر والله الله يعين. بس ليش يعدونه من هنا؟ يعني كل ما خسرت يعدون من هنا. كفو كفو. طيب نسيت الحل. هوبا. اي والله، يعني كل ما خسرت لازم اعيد هذا السيناريو. الله يعين والله. بسم الله. يلا يلا جيب المفتاح، جيب المفتاح، افتح الدرج. يا سلام. يلا خذ المفتاح، خذ المفتاح. الحمد لله. يلا بسرعة بسرعة بسرعة. يلا يلا يلا، افتح المصعد، افتح المصعد. طيب يا جماعة الخير، أنا فهمت الطريقة، فهمت الطريقة. أول شيء تعال ساعدني هنا يا غبي. من اليوم في صاعد بسمي هذا غبي، اعذروني يا جماعة الخير، معليش حاقد عليه أنا ما أدري ليش. يلا طيب وش نسوي بعدين؟ طيب حرك هذا كذا. طيب وش بعدين؟ صح علينا كذا. ها يلا يلا 1 2 3 اكشن. يا سلام يا سلام يا سلام. يلا يلا وش نسوي ذا الحين؟ نمضي قدما. يلا بسم الله، يلا بسم الله بسم الله. الحين احنا فوق السطح. اوبا ايش في؟ ايش في ذا؟ وقف. يلا يلا. طيب نشوف هذا الباب مفتوح ولا لا. الباب المطلوب مغلق، الرجاء المحاولة مرة أخرى. من هنا نتسلق. يلا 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 يلا. دقيقة معليش في حكة في وجهي. يلا اسرع اسرع اسرع. يلا يلا بسم الله. يلا يجري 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 يجري. طيب لازم نتعلق في هذا. كويس. طيب شوف هنا في بكرة، حرك البكرة حرك البكرة. بسم الله. ايش؟ دقيقة. هوبا دقيقة، حرك البكرة. ايش بيسوي ذا؟ او هديه الجهة الثانية. يلا يلا انقلع. دقيقة. طيب طب وانا كيف؟ اقفز. يلا بسم الله. هوبا هوبا كافو. يلا يلا نكمل. بسم الله. هذا الطاقة مفتوحة ولا مسكرة؟ هذا ساعدني. لا كأنها مسكرة. طيب هنا شوف السلم هنا، خلينا نطلع هذا السلم. يلا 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 يلا. بسم الله. اوه هذا السلم مرتفع. تعال ساعدني، تعال سوي حركة اليد الرهيبة. يلا بسم الله. حلو حلو. يلا بسم الله. طيب فين السلم؟ الطاقة هذه مفتوحة. حط يدك، حط يدك. هذه الطاقة مفتوحة. فين الطريق؟ من الماسورة. حلو حلو. يلا يلا بسم الله. يلا بسم الله. هذه الطاقة مفتوحة صح؟ ادخل من الطاقة هذه، ادخل. يا سلام. طيب هذا الباب مفتوح، مسكر الباب. بسم الله. ليش احس البيت كذا جيل اللي بيتكسر؟ يلا اطلع اطلع من هنا، اطلع. لا لا يا شيخ امشي، روح روح. ايوه احس البيت جيل اللي بيتكسر. شوفوا، اي والله البيت بيتكسر. اجر اجر اجر. فك الباب فك الباب، تعال ساعدني يا بطي مرة. اوف اوف اوف. قوم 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 بسرعة البيت، امش. البيت هذا ما تكسر الا يوم ما دخلنا. لا ايش هذه من القصة ولا كيف؟ بسرعة بسرعة، ها بسرعة، تعال دف معي الباب. يلا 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 بسرعة بسرعة، قوم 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 بسرعة، اجر اجر. صح علي صح؟ اتوقع ايوه صح عليك، كفو. يلا بسم الله، الحمد. اوه خويي مات، الغبي مات، يا رب ما مات. لا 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 كويس تحرك، على بالي مات والله. يلا خلونا نساعده. يلا تعال يا غبي. طيب كيف ذا الحين اساعد؟ اسحبه بس ما ينقطع. روح. كيف كراعينه موجودة؟ لا كويس، على بالي ينقطع. طيب يلا يلا قم قم. ايش فيه الجلتش هذا؟ يلا بسم الله. نكمل. تعال دف معي الباب. انقز، امسك مقبض الباب. يلا بسم الله، يلا روح. حلو. طيب وين، يمين ولا يسار؟ سيدة. هذه غرفة الأطفال. لا ما أحس الطريق سيدة. تعال تعال، خلونا نجرب يمين، خلونا نجرب يمين، خلونا نجرب يمين. بسم الله. اوه التلفزيون. معروف اسوي الحركة ذيك، احط يدي و بسم الله. يلا حط يدك. يا سلام. ايوه ايوه. ايش اجين؟ بسم الله. ايوه ايش كيف الطريقة دي؟ بسم الله. ايش صار؟ ايش فيه؟ ايوه ليش كذا يجري جري بطيء؟ هذا باب على شكل عين صح؟ اقفز. ايش القصة؟ وش هذا الموفي؟ بسم الله. وش الرجال الطويل هذا؟ ايش؟ شوفوا. ايش قصة اللعبة هذا الغريب؟ شوفوا يد. بسم الله. وشر هو الرجال الطويل خرج من التلفزيون. اجر اجر. وش اسوي؟ وين اروح؟ ايش؟ خسرت يعني ولا ايش؟ لازم اهرب منه. تمام okay okay ما فهمت. بسم الله. اجري اجري اجري. طريقي صح من هنا ولا كيف؟ اجري. بسم الله، شوفوا كيف طويل. ايش؟ المفروض اندس تحت السرير ولا مع خويي ولا شو السالفة؟ يلا بسم الله بسم الله. اهرب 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 اهرب. بسم الله بسم الله. اهربوا. ايش؟ المفروض اني اجي تحت السرير صح ولا انا دقيقة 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 دقيقة. اجري يلا، اهرب اهرب اهرب. كأني فهمت كأني فهمت. صح علي، هندس تحت السرير. لا خويي. لا اخذ خويي. لا هو اول شيء غبي، نفس ما قلت غبي ما يعرف يندس. بالله في احد يندس تحت الطاولة؟ تعال اندس معي تحت السرير. لا حول ولا قوة الا بالله. ذا الحين لازم انقذ الغبي. طيب ذا الحين لازم انقذ خويي الغبي. شوفوا صورة الخاطف، مو هذا هو الطويل الغبي الثاني؟ طيب خلونا ننقذ خوينا. بسم الله. فين الطريق؟ فين الطريق؟ فين الطريق؟ هنا الطريق، هنا الطريق. الله. طيب نخش وسط التلفزيون ولا كيف؟ يعني نسوي نفس الحركة ذيك حقت التلفزيون؟ ايش؟ دخل جوة التلفزيون ذا. اوف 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 اوف. يا جماعة خير والله دخت، ما ادري وش قصة اللعبة، لكن يلا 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 يلا. فك الدرج، فك الدرج. ما يقدر يفكه. تمام. طيب ذا الحين فين الطريق ذا الحين؟ نتسلق الدروج هذه اتوقع، الله اعلم ان نتسلق الدروج هذه صح؟ تسلق الدروج، تسلق الدروج، ايش فيك؟ طيب نشوف الجهة الثانية. دقيقة، فين الطريق يا جماعة الخير؟ دقيقة دقيقة، اتوقع انه كذا صح؟ ايوه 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 كذا، فهمت فهمت. يلا طيب كيف ذحين؟ لا لا لا، حاول مرة أخرى. بسم الله. ايوه يا عيني عليك، كفو كفو. يلا ايوه ايوه ايوه. حلو حلو. يلا بسم الله. او شوف التلفزيون، اخش وسط التلفزيون صح؟ اتوقع اني اخش وسط التلفزيون صح، اخش وسط التلفزيون صح. طيب هو شوف هنا في بكرة، لف، لا عكس عكس. شو يا جماعة الخير، شوف الذكاء كيف حليت اللغز من اول نظرة. احط التلفزيون في الجهة هذه واروح ارجع للتلفزيون اللي قبل. نروح نرجع للتلفزيون اللي قبل. يلا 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 يلا. مخ يا شيخ. طيب تسلق من هنا، تسلق. طيب يا رب يا رب خوي الغبي انه ما مات يا رب. طيب كيف سيدة؟ لا من هنا يا ذكي. هوبا هوبا، يلا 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 يلا، اجري اجري اجري. هوبا، كفو. طيب نتعلق في هذا الحبل. بسم الله. تمرجح تمرجح، اقفز، كفو. طيب من هنا، من هنا الطريق. بسم الله. احس الخشبة بتنكسر. لا كويس ما انكسرت الحمد لله. يلا هذه الطاقة، اطلع الطاقة هذه. بسم الله. شوفوا هنا فيه هنا في سلم، ننزل معه. اي صح ننزل معه. طيب هذا ايش؟ جوال. اوه هذا ريموت، هذا ريموت. حلو حلو الفكرة، حلو. طيب ندخل داخل التلفزيون. يلا حلو. بسم الله بسم الله بسم الله. اقدر اطفي التلفزيون الشغال؟ اي والله اقدر اطفيه. طيب نتعلق في اللمبة صح يا جماعة الخير؟ هوبا، صح علي صح. بسم الله. هوبا، كافو. طيب كيف نسوي ذا الحين؟ كيف الطريقة؟ ننزل. حلو. شغل التلفزيون ذا. ندخل فيه. ادخل فيه يا مدير، ادخل. ايش عدونا من البداية ذولي ولا ايش؟ ليش عدونا من البداية؟ طيب تمسك في تمسك. ايش فيه؟ تمسك. يلا روح. هوبا، اقفز. طيب يا جماعة الخير، انا لاحظت هنا في فتحة تهوية اللي هي هذه، خلونا ندخل معها نشوف. هذه الفتحة، ادخل معها. يلا يلا بسم الله. ما اقدر صح؟ لا لا اقدر. يلا روح. بسم الله بسم الله. بسم الله. كأني رجعت نفس المكان، كأني رجعت نفس المكان صح؟ أو هنا في طريق. ايش هذا؟ قبعة شرطي. اقدر البسها، اقدر البسها يا جماعة الخير ولا ما اقدر؟ والله ما ادري، اتوقع اني ما اقدر. طيب ذا الحين كيف نسوي؟ نرجع من حيث اتينا؟ اتوقع شكله والله نرجع من حيث اتينا. طيب وش الحل؟ وش الحل يا مدير؟ وش شوف شوف، اتوقع اني اقدر اسحب هذه صح؟ ايوه اقدر اسحبها. اسحب. نحطها في النص هنا بس، لا شوية بس بس بس. يلا بسم الله، ادخل داخل التلفزيون. بسم الله يا جماعة الخير، فهمت الطريقة، فهمت. يلا تمسك. يا ليه ما في حالي عيد من البداية. يلا الله يعين، عيد من البداية. يلا يلا بسم الله بسم الله بسم الله. يلا يلا خش وسط التلفزيون، خش يا مدير، خش خش خش. بسم الله. يلا حلو، يا سلام يا سلام. يلا تمسك، يا سلام تمسك يا عيني. طيب شوفوا هذه الطريقة كذا، شوف ايش المفروض اني ادفها شوي كذا. يلا يلا ما في مشكلة، الله يعين. Again، حاول مرة أخرى. بسم الله، ما عندنا مشكلة. بسم الله، إن شاء الله هذه ثابتة. هوبا، بسم الله بسم الله بسم الله. هوبا، شوف شوف، إن شاء الله المرة هذه ثابتة بإذن الله. يلا هوبا، حلو حلو حلو. بسم الله. يلا تمسك في المعلاق، تمسك في المعلاق، تمسك في المعلاق. يا سلام يا سلام، هذا مشبك صح؟ حلو. يلا فك الباب. ليه ما مغلق؟ يشوف الباب الثاني. كفو كفو، مفتوح. بسم الله بسم الله. ايش فيها ذي على التلفزيون؟ لو اجي جنبها تسوي لي حاجة. والله ما دريت، والله ما دريت. يلا again again. طيب يلا يلا يلا. بسم الله بسم الله. خلوها تاخذ راحتها وتتفرج، تفرجي وخذ راحتك، احنا بس بنعدي. شوف المطبخ، شوفوا في تلفزيون معلق هنا، اتوقع انا اقدر اشغله. اي والله اقدر اشغله. تمام. طيب خلونا نطفي هذا التلفزيون دقيقة. روح يتابع البرنامج في التلفزيون الثاني. بسم الله. طيب شغل التلفزيون، خش فيه. كفو كفو. طيب بسم الله. يلا يلا تسلق السلم. طيب هوبا. والله يا جماعة خير شايل هم خوي الغبي، يا رب انه ما مات. طيب تسلق تسلق فوق فوق. طيب اقدر اشغل التلفزيون ذاك؟ طيب شغلنا التلفزيون ذا، وخلونا نطفي هذا التلفزيون. غبي طاح. غبي والله. طيب بسم الله. اوف اوف، تمسك، اطلع. طيب يا جماعة الخير، الطريق من هنا معروف واضح. بسم الله. بالله هذا السرير كيف متعلق كذا؟ غريب والله. طيب بسم الله. تمسك في المعلاق. لا المعلاق. يلا روح. بسم الله. بسم الله. شوف ذولي واقفين. ايش؟ ليش كذا يطحون؟ ليش؟ ايش القصة؟ بالله اللي فهم قصة اللعبة يكتبها لنا في التعليقات. ايش القصة؟ طيب واضح ان الطريق من هنا. بسم الله. هوبا. ليش مات؟ دقيقة لازم انقز. لا كويس كويس. اول كنت بقول لازم انقز على الكنبة، لكن يلا شغل التلفزيون. طيب دقيقة، نقدر نفك الباب هذا ولا ما نقدر؟ فك الباب. لا للأسف ما نقدر. طيب خلينا نخش مع التلفزيون. خش في التلفزيون. ايش؟ طيب الظاهر انه ما نحتاج التلفزيون، بس خلونا نشغل احتياط. او لا، خليه مطفي، خليه مطفي. يا بسم الله. اقفز. اتوقع انه من الطاقة صح؟ ايوه من الطاقة. اي ادف التلفزيون ولا ما ادف؟ ادفه؟ دف التلفزيون، دف. حلو حلو حلو. يلا ذا الحين ادخل داخل التلفزيون. كويس والله، فكرة رهيبة. بسم الله. شغل التلفزيون، ادخل داخل التلفزيون. حلو حلو الفكرة، حلو. يلا اطلع. بسم الله. شوفوا هنا في مقبض. بسم الله، حركه. ايش؟ هذه الكهرباء. okay okay okay. هنا في مويه وهذه هي الكهرباء. تمام تمام. طيب ايش نسوي ذا الحين؟ نفك الباب صح؟ بس كان في شخص ورا الباب صح؟ اوف اوف. ايوه شغل الكهرباء، شغل الكهرباء. المفروض اني اشغل الكهرباء عشان يتكهرب، فهمت الفكرة؟ يلا يلا okay okay. يلا بسم الله بسم الله بسم الله. شوفوا بس بنزل اول خشبة، وش رايكم؟ بس خلاص، بس بنزل اول خشبة. ولا لازم انزل الخشبة الثانية؟ يلا اجر اجر. انقز. لا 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 لا. again again. ان شاء الله ثلاثة ثابتة ان شاء الله. المشكلة هو يعني علق من هنا، والله علق بح. شوفوا المفروض اني انقز كذا على طول. شوف شوفوا، اول شيء خلونا نتعلم استراتيجية معينة. بسم الله. لا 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 كذا. شوفوا المفروض اني اجري كذا واقفز كذا. لا لا غلط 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 غلط. اجري كذا واقفز كذا. تمام يلا يلا بسم الله. يلا ان شاء الله ان شاء الله المرة هذه راح اجيبها صح ان شاء الله. بسم الله. يلا فك، نزل الخشبة. يلا الخشبة الثانية، الخشبة الثانية. يلا لا جري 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 جري. هوبا. ايش في؟ ايش في؟ سلامات. ايش في؟ والله شيء غير منطقي، سريع مرة، وهذا ساعة عشان يشغل. دقيقة انا احس في طريقة، دقيقة انا احس في طريقة. المفروض اني احط عليه الخشب هذا عشان ايش؟ اخره شوي صح؟ صح، من يأيدني الفكرة؟ ولا نقول دقيقة. اجري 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 اجري. حلو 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 حلو، كفو علي والله كفو. لا طفها، بغيت اتحمس، طفها. بسم الله، يلا نكمل طريقنا. بسم الله. هذا الباب افكه ولا كيف؟ لا لا اسحب عليه، مو ما اتوقع اني لازم افكه. طيب بسم الله. شوفوا هذا مقبض خربان صح؟ طيب شغل التلفزيون، ادخل مع التلفزيون، ادخل ادخل، روح ادخل، لما يدخل. طيب شوف، خلونا نمشي من هنا بس، خلونا نمشي من هنا. هوبا هوبا هوبا، روح روح روح، ايوه ايوه. بسم الله، ايش هذا؟ مسدود. ايش الزبائن هذه وانت بكرامة. طيب بسم الله. شوفوا هذا المقبض، أو لازم اجيب حاجة عشان اطلع فوقها، اللي هو هذه. اسحب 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 اسحب. اسحب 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 اسحب. طيب كفو، يلا بس بس يلا. اطلع فوقها. طيب مدي يعدي صح؟ طيب لا لا لا، ما كان ودي ادخل فيه، لكن يلا ما كان ودي ادخل فيه، لكن يمديني ارجع، يمديني ارجع. ليش شادها؟ ارجع ارجع، يمديني ارجع من هنا. بسم الله. طريقته نفس، لا لا لا، احس طريقته نفس اللغز اللي حليناه في اول الحلقة، نفس، احس الطريقة نفسها. طيب كيف الطريقة؟ كيف الطريقة؟ دقيقة. اتوقع اخذ لي حاجة ولا كيف؟ لا دقيقة دقيقة. كيف يا جماعة الخير؟ ماني فاهم. حلو. يلا يلا. لازم من هنا. okay okay، فهمت الطريقة، فهمت. فهمت الطريقة يا جماعة الخير. حلو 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 حلو. طيب بسم الله، بسم الله يا جماعة الخير، بسم الله. اتوقع اني افك الباب صح؟ ايوه ايوه، اتوقع اني افك الباب. اسحب، بس ما مديه. ايش نسوي؟ نطلع كذا؟ لا ما اتوقع، لا ما اتوقع. دقيقة، اتوقع اني اسحب الصندوق وافك الباب، اتوقع. اذا ما خاب ظني اتوقع كذا. اسحب الصندوق. ها لا لا لا، في طريق صغير ورا الصندوق ما انتبهت. طيب اول شيء شيل اللعبة هذه، ارمي بعيد، اسحب هذه. بسم الله. في طريق هنا ما انتبهت له صراحة. يلا يلا ادخل مع الطريق هذا. بسم الله بسم الله. اوه في كهرباء، في مويه وكهرباء، فننقص كذا. كافو. روح المغسلة، روح المغسلة، المغسلة. نشبت وسط البانيو. لا كنت بروح فوق المغسلة. يلا قوم قوم. لا يا شيخ. طيب يمديني من على طول من هنا. لا حول ولا قوة إلا بالله. إلى هنا يا عزيزي المشاهد تنتهي الحلقة الثامنة، وأتمنى يا أحباب قلبي إنكم استمتعتوا، ولا تنسون يا أحباب قلبي تضغطون زر اللايك والاشتراك، وأشوفكم إن شاء الله في الحلقة التاسعة، وأنتم بتم الصحة والعافية، وفي أمان الله.